Bernamê Namek Ji Dilî digel Mela Newzad Siyarî. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه أما بعد گەلی بسڵمانە گەلی خشک و برایت عەزیز کە رب العالمین حەسکەت بابەتێ مە ئەڤرو دلڤی عنوانی بت فضل ذکر فضل ذکر الله تعالی ئانکو سەر فضل ذکر خود تعالی بت ذکر رب العالمین گەلی برا نعمەتەکە گەلەکە مەزنە ذکر رب العالمین طربومنە بۆ دلت ڕق ذکر رب العالمین ڕێکەکە بۆ بەحەشتێ ذکر رب العالمین ڕازیبوونە رب العالمین یە رب العالمین جل جلاله دبێژێت يا أيها الذين آمنوا اذكروا الله كثيرا لعلكم تفلحون. رب العالمین گازی ایمان دارات کرد گازی وان کتید ایمان دل وان دایید ایمان بخوده هین. خودت آلا گازی تای خی برای بسرمان. چکی تا ایمان بخوده هی. تا ایمان برب العالمین هی. گازی تای خشکا بسرمان رب العالمین گازی تای. چکی تا ایمان برب العالمین هی. چکی توی حش رب العالمین تکی. رب العالمین بجد گلک ذکر رب خو بکن. گلک ذکر من بکن. بلكون إفلاح ببینن. لعلكم تتقون. رب العالمين بجد لعلكم تفلحون. رجا قيامته دا سر بلند بن. إفلاحك مازن ببینن. ورب العالمين جل جلاله بجد بذي إفلاحي دا قصته بحشته بكن. پیغمبر عليه الصلاة والسلام بجد أو شفا شما عسمانا. من إبراهيم ديت إبراهيم أبا الأنبياء معلم التوحيد. ادبجت من ديت بشتوية بيت المعمور فه ومن الصلاة كده قلت إبراهيم بيش رابو. قلت خ كيف خب من إنا؟ قلت أهلا بالنبي الصالح. أهلا بالنبي الصالح وابن الصالح. تو بخيراتي هي پیغمبر صالح وخوش تبي هي كرة صالح وخوش تبي إنا پیغمبري عليه الصلاة والسلام قلتي إبراهيم قلتي يا محمد صلاة الأمة خبك بيش بيجي بابي هوا صلاة الوتكن أمجي الفيرد بيجين. وعليكم السلام ورحمة الله وبركاته. يا أبا الأنبياء يا بابي بابي همي پیغمبرا إبراهيم عليه الصلاة والسلام. باشي قد قلت من إبراهيم قلت من بيج أمته أخو بحش قلك أخوشا بحشت رب العالمين نعمة مازنن. بحشت رب العالمين چی چاوانه دیدیه و چی گها گل نبی و نبی یا هزر سر چی دلا. بحشت رب العالمين أو بحشت رب العالمين بدست خود شكرين بيچك وصفه بما قلت إبراهيم پیغمبر. قلتي أوفاوي عذبة الشرب أوفاوي يا شيرينة تربته الزعفران آخوي زعفرانة قصر قصيرت خرزيرو زيفن وغراسها. سبحان الله بحمده سبحان الله العظيم. وقوتي دارت بحشته دو كلمة سبحان الله بحمده سبحان الله العظيم. دميفان هر دو كلمات تبيجي تو دارت البحشته بخوتشيني يعني توي مجي توي شو لقيت كي؟ سبحان الله بحمده سبحان الله العظيم. خشكه وبالسرمان توي زاد خود توي زاد خود شد كي؟ توي اناني بيفدي بيجي سبحان الله بحمده سبحان الله العظيم. هاي بابي بالسرمان توي قصة مزقفتت كي؟ أن توجي سر شو خو؟ بيجي سبحان الله بحمده سبحان الله العظيم. أن جي توي الواجب خو أن توي الوظيفة خو. بيجي سبحان الله بحمده سبحان الله العظيم. أف سبحان الله بحمده سبحان الله العظيم. دي الدار بوا هنا أوفاكن البحشت ده پیغمبر صلى الله عليه وسلم بيجي سبحان الله بحمده سبحان الله العظيم. كلمتان خفيفتان على اللسان. قالت سفكن سر أزماني. ثقيلتان في الميزان. بل قالت قرانا الطراز يا امروذي بالصرمان درجة قيامته. حبيبتان إلى الرحمن. وفي هرد وقفنا قالك شيرين دف رب العالمين. رب العالمين قالك حاجات كانت شنا سبحان الله بحمده سبحان الله العظيم. وحديث سكادية الصحيح. پیغمبر عليه الصلاة والسلام أفضل الذكر مواصلين ذكر دف رب العالمين. لا إله إلا الله. برشي لا إله إلا الله. شكي لا إله شي إلهنين غير رب العالمين جل جلاله. دعايش رب العالمين كين. رب العالمين دلت ما تطربك ذكري. رب العالمين دلت ما تجي إيمان بك. رب العالمين أزمان ما تطربك ذكري خو وش نعمتت خو. Rebbil Alemîn dilê me paqij bike ji heqd û hesedê. Rebbil Alemîn biheşta rengîn, biheşta berîn el Firdews el A'la me kum bike digel Pêxemberî aleyhi selat we selam. Amîn ya Rebbil Alemîn. Hada we sallallahu selleme ala seyyidina Muhammed ve ala alihi ve ashabihi ecmaîn.